داورین زیرناسی ایله و آللاهین آدی و یادی ایله. سلام. دئییرلر کی، مسیج یه طرفه گزارش ائله‌ییر. خیر، او جور بیر زاد یوخدور. نئجه عادل تفرقه سالمیر، من ده بیر طرفه گزارش ائله‌میرم. ائله سیفته بسم‌الله بو طرفدن باشلادی. معلوم کی، اویونچولار گئجه قشنگ پس اویناییبلار. گیردی محوطه‌یه، آمما بیلمه‌دی نئینییه. 28-جی دقیقه‌ده قشنگ پرسه باسیبلار. عجب پاس وئردی. بیرو، بیرم و برکان قیچی ایله توپو توپوردو ائشیگه. عشق اولسون سنه. دروژده توپو قشنگ آپاردی قاباغا. بیر پاس. شوت ده مجال وئرمه. شوت ده. دفاع دا اولدو. بو بیر سونونجو. گینه شوت ده. قشنگ خیمه وورموشوق چادیرین دالیندا. محوطه‌نین ایچینده. گیریر، ایکی دنه اویونچو. یعنی تصویره اوزاقدان باخسان، ائله بیل بدنده گلوفن سویلا درگیردیر. بتر موقعیتدیر. شوت ده، ایوان. بیزه یئتیشن بوفون اولار، باخ. دوننه‌جن او کؤلگه‌سیندن پاچارا یئییردی. هاشم‌نژاد، عجب بورادا پاس وئردی. اوی، گیردی ایچری‌یه. دروژده! گل! ائله سوزدوردو گلو، دؤندو قبله‌یه دعا ائله‌دی. کاش قیچیم 3 متر اولایدی. چادیرین بیر میخی گئتدی گؤیه. ایکی-اوچ دانا دا وورساق میخلار گئتسه، چادیری یئل آپاریب ها. برکان هاشم‌نژاد ائله گئدیر، ائله بیل دده‌سی دئییب: «گئت منی کوچه‌نین آغزیندان ایکی نخ وینیستون آل، هئچ کس گؤرمه‌سین.» بیر دنه پاس، حسین‌زاده گؤندردی. یا ابوالفضل، پوره رفت گله باخ. یا ابوالفضل، پاسا باخ. یا الله، کله‌یه باخ. اولا بو یئرده کی ساده یئریسن داشین دوشر. بونلار بو جور پاس وئریر، بو جور گؤندریر، بو جور گوپله‌ییر، بو جور باسیر تورا. میدان بو باشیندان رودریگز گیردی محوطه‌نین ایچینه. هارا گئدیرسن بالا؟ جئیران، آها، پنالتی. باخ داوره، داور ده قیچینی نییه آتسین، الی ایله گؤرستدی. سونرا دئییرلر، مسیج یه طرفه گزارش ائله‌ییر. باخ هیجانا، شوت و گل. بو صحنه‌ده حنیفی گؤروروک کی، دارالیب و تراکتور تاماشاچیلاری کی، او باشدا اوزرلیک سالیب. گینه چادیرین او بیریسی اویونچولاریندان گیریر محوطه‌یه، قشنگ رد ائله‌دی برکانلا، بونو دا قشنگ رد ائله‌دی، آمما فایداسی یوخ. الو، حاجی نوزی، بو اویونچویو آلمایایدی. تراکتورون حریفلری 90-جی دقیقه‌دن او ائله گرک قورخالار. خالیلوویچ محوطه‌نین ایچینده اوچ-دؤرد دنه اویونچو اورادا ییخیلدی و گرک پنالتینی بورادا توتالار. گرک توتالار. قوی گئدک اوتاقدا باخاق. بورادا بی‌سی‌ده من باخیم. بی‌سی‌ده قئییت دالییا. بلی، کاملاً مشخصدیر. دفاع گمه چیخارتدی، سوخدو بؤیرونه و یوزده یوز پنالتیدیر. داور الی ایله گؤرست، قورخما. گؤرست، برک‌الله و پنالتی. توویسلا توپون دالیندا. گل! بو دا اوچونجو گل. چاییزی دا وئردی. باغلامازدا داشامیدی دا، بو دا عشق اولسون. تشریف آپارا بیلرسین. تراکتور جدولده اوچونجو جایگاهدا اوتوروب سیگار دامانیندا او بیریسی اویونلاری گؤزله‌ییر. امروز یه اتفاقی روی سکو افتاد. هر چی گفتن نثار خودشون می‌شه. کیشی بابا جنبن اولسون دا، ایرج میرزادان ایکی دانا بیله و شعر اوخویوبلار دا. سن ده یا علی، دارالما.